بۈگۈن سىلەرگە ئالاھىدە بولغان چۆچۈرىنىڭ ئېتىش ئۇسۇلىنى ئەپ كەلدىم. قىيمىسىنى شاڭچايدا قىلغان ۋەھشىي ئوخشايدۇ. ئەمسە تەختىنا ۋىدېودا بولسۇن. ئاۋۋال خېمىرغا ئىككى تال تۇخۇم، مۇۋاپىق مىقداردا تۇز قۇيۇۋېلىپ، خېمىرنى چىڭراق قىلىپ، خېمىرنى مۇشۇنداق تەييار قىلىۋالساق بولىدۇ. ئەمدى بۇنىڭغا سەل مايلىقراق گۆش كېتىدۇ. گۆشنىمۇ ئۇششاق قىلىپ، مۇشۇنداق توغرىۋالساق بولىدۇ. كالا گۆشى، قوي گۆشى ھەر ئىككىسى بولىدۇ. بۈگۈن مېنىڭ ئىشلەتكىنىم بولسا قوي گۆشى. بۇنىڭغا ھەمدە مۇھىم شاڭچاي سالىمىز، يەنى يۇمغاق سۈت. يۇمغاق سۈت ياخشى كۆرگەن قىزلار چوقۇم مۇشۇ قىيمىنى مەن قىلغاندەك ئېتىپ بېقىڭلار، بەك ئوخشايدۇ. يۇمغاق سۈتنى سەپ بولغاندىن كېيىن ئازراق قارىمۇچ، ئازراق تۇز بىلەنلا مۇشۇ تەمىنى تەڭشىۋەتسەك بولىدۇ. باشتا تېتىتقۇ سالمايمىز. تەبىئىي بولسا شۇنداق ئوخشايدۇ قىزلار. ئەمدى خېمىرنى نېپىزراق قىلىپ، ئۆزىمىزنىڭ ياخشى كۆرۈشىگە ئاساسەن قىلىپ ئېچىپ يېيىۋالساق بولىدۇ. خېمىرنىڭ چوڭ كىچىكلىكىنى ئۆزىمىز بەلگىلەپ كېسىپ تۈگۈۋالساق بولىدۇ. ئەمدى قازانغا ئاۋۋال گۆش سەپ قويغانتىم، مانا سورپام دېگەن بەك ئوخشاپ كېتىپتۇ. قوناقلار بىلەن گۆشلەرنى بىللە قايناتقان. ئەمدى گۆشلەرنى سۈزۈپ ئەۋالغاندىن كېيىن پەمىدۇر سەۋالىمىز، ئەمدى تېتىتقۇ سەۋالىمىز. مېنىڭ ئىشلەتكىنىم بولسا چوڭ ئۇستامنىڭ سۇيۇقئاش تېتىتقۇسى. مۇشۇ تېتىتقۇدىن ئازراق سەۋېتىمىز، باشتا تېتىتقۇ سالمايمىز قىزلار. تەم دېگەن شۇنداق پەيز بولىدۇ. تاڭلىق تاماقنىڭ تەمى تەڭشەلمەيتتىم دېگەن قىزلار چوقۇم چوڭ ئۇستامنىڭ سۇيۇقئاش تېتىتقۇسىنى ئىستېمال قىلىپ بېقىڭلار. ئەمدى كۆك پۇرچاقنى سېلىپ، ئەمدى چۆچۈرىلەرنى سېلىپ ئىستېمال قىلساق بولىدۇ قىزلار. چۆچۈرىنى چوقۇم بوش ئوتتا قاينىتىۋالىمىز. ئەمدى پالەك، يۇمغاق سۈتنى سالساق بولىدۇ. چوقۇم تيەنزەنگۇەنجۇ قويۇۋېلىڭلار قىزلار. ئۆگىتىشمەندىن بولسۇن، قوللاش سىلدىن بولسۇن. پىليونچىك ئالدىراقمۇ يوللاپ قويۇڭلار. ئەمسە كېلەر ساندا كۆرۈشەيلى قىزلار. خەير خوش.